منتواراں۔ مڑادار واجہ، مرچی انتخابی جلسہ تا نندوک مات و گواراں، کماش و ورنا، اسٹیج سرا نندوک سنگتاں، بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی سنگتاں، صوبائی اسمبلی گوادر ءِ بلوچستان نیشنل پارٹی ءِ نامزد امیدوار میر حمل کلمتی، کیچ ءَ تعلقداروک بلوچستان نیشنل پارٹی ءِ سنگت و امیدوار سید احسان شاہ، قومی اسمبلی گوادر کیچ ءَ نامزد امیدوار میر یعقوب بزنجو، بلیدہ صوبائی اسمبلی ءَ چہ تعلق داروک نامزد امیدوار میر شے نذیر، بلوچستان نیشنل پارٹی ءِ سنگتاں، بی ایس او ءِ ورنا، چہ درستاں ساری ما شمئے مات گوارانی، کماش و ورنانی منت ءَ زوریں کہ شما مارا اے عزت ءَ داتے، اے شرف ءَ داتے۔ من یک بے بس انسان ہوں۔ دگہ منا دست چیزا نہ رسی، صرف ہمے دعا کنگ کنی کہ ہمے عزت ءَ شما مارا داتگے۔ اختر ہمے خاطر خراب ہے کہ تئی سیاسی پالیسیانی کسے نہ کہ صرف جلسہ تا بلکہ تئی دیم پہ دیم، تئی اجلاسانی تا، اسمبلی تا کسے آئی مخالفت کا۔ اختر ہمے خاطر خراب ہے۔ اختر ہمے خاطر خراب ہے کہ تئی بلوچستان تا مئے ماس گوارانا جنوزان کنگا تئی ہما آپریشن خلاف کسے اختر خبر کا، اختر ہمے خاطر خراب ہے۔ اختر گپ ترا نہ توراں، اختر گپ ترا توراں، ترا نادوستاں، پہ ہمے خاطرا کہ تو وتی تیر و تپنگا گوں منی زاگانا کسے یتیم و چوری کنے، اختر ترا ہمیشہ جواب داں، اختر ہمے خاطر خراب ہے۔ کہ پرچہ دگہ سردارانی خلاف گپا نہ کناں۔ شمارا یاد بی، ہمیدا بی مشرف اتک، گوشی بلوچستان ءَ 73 سردار، 73 گوشی منی گوما، سئے صرف منی خلاف ہم، پاکستان فوج و حکومت خلاف ہم۔ تو ہما 73 بھی اضافہ بوتا۔ ہما کہ ما سئے کا لتا، ما یکی پش کپتا بو۔ آ دو بھی ماشاءاللہ شتا۔ نواب اکبر خان بگٹی، آ وتی جان ءَ قربان کو، مئے شمئے عزت و ننگ و ناموس ءِ خاطر۔ نواب اکبر خان بگٹی شہید بوت، بلوچستان نیشنل پارٹی ءَ چہ اے ایوان ءَ چہ استعفی دات، احتجاجاً۔ مشرف ءِ ہما گپ راست بوت کہ 73 سردار کسے آئی ہمراہ۔ حمل پمے خاطر خرابیں کہ حمل اختر سنگتی ءَ یلہ نہ داتا۔ گوادر مخلوق، شما خوش نصیب ہیں، خوش قسمت ہیں، یک بار پدا شمارا یک دیگر حمل رستا۔ آ حمل پرتگالی ءِ خلاف شمئے واسطہ اوشتاتا۔ اے ریاست ءِ ہما غلط پالیسی، اے ریاست ءِ ملڑانی خلاف کسے شمئے گوما اوشتاتا۔ شما گندگا ہے، ہمے الیکشن ءِ تہا بلوچستان ءَ چکہ مردم امیدوار اتاں۔ صرف بلوچستان نیشنل پارٹی سنگتانی کسے کاغذ خراب بیگ ءَ۔ من چار جاہ چہ امیدوار اوں، ہر چار جاہ چہ منی کاغذ خراب بیگ ءَ۔ شما منا بگوشے، شما وقت اش کرتگے کہ اختر کسے پسا کشتا، اختر کسے جائیدادا قبضہ کرتا؟ منی کاغذ خراب ہیں۔ ہمل خلاف درخواست دیگ بی، آئی کاغذ خراب ہیں۔ منی پارٹی ءِ 13 سنگتانی کاغذ خراب کنگ بیاں۔ باقاعدہ آ روزانہ، بی آ روزانہ ہدایت جاری کنگ بی کہ ہر جاہ شما دیستے کہ بی این پی ءِ امیدوار آئی کاغذ خراب بکنیں۔ لہتے آ روز منا گوشتگ کہ ما گوشتگ کہ ما کرا ہچ جواز نہیں کہ ما ایشانی کاغذ خراب بکنیں۔ گوشی جواز بی بی مبی، ایشانی کاغذان شمارا خراب کنیں۔ کاغذ شمئے دستا ہوں، الیکشن شمئے دستا ہے۔ شما مارا الیکشن مئے کاغذ خراب کنگ کنے، ایشی تہا ہچ شک نہیں۔ شما مارا الیکشن تا دور دائے کنے، لیکن مخلوق ءِ دلا چی شما مارا کشگ نہ کنے۔ مئے و مخلوق ءِ رشتہ، مئے و مخلوق ءِ رشتہ کسے یک ہون ءِ رشتہ ہے۔ مئے و مخلوق ءِ رشتہ کسے یک اسمبلی ءِ ووٹ ءِ رشتہ نیست کہ ووٹ ءِ ضرورت بی، زمینا چی اچانک ما ردو بیاں ووٹ ءِ گرگ ءَ پکایاں۔ مروچی شمئے اے مچی منی خیال ءَ باز وابا کسے خراب کن۔ میڈیکل اسٹور نہ زانی پچا نہ پچا، ایشانا واب گولی واجہ کرا بدے گی۔ اگر نیست، شمئے نیمگا بنگ بی نہ بی، دتورا بی نہ بی۔ ما اودا چی کلاتا چی لاتے بنگ و دتورا دیم they شاپا۔ ادا ریاست، سرکار وتی غلطیانی سرا یک نوکیں غلطی ءَ کن۔ پدا مارا چہ ہمے امید ءَ کن، توقع کن کہ ما بھی دگہ مخلوق ءِ وڑا کسے وتی زبان ءَ بند بکنیں۔ گوشی تو پرچہ مارا گوشے؟ تو غلطیں کار مکن، من ترا نہ گوشاں۔ تو غلطیں کار گوشے، من تئی ابا گوشاں، تئی پتا گوشاں، تئی پیروکا من گوشاں۔ تو روچ رحمانی ہم مئے ورنا چست بکن، ببر، آیانا بکش، دور بدے۔ من چماں جہل بکناں، ترا بچاری صرف۔ تو مئے زالبولاں جنوزان بکن، ما وتی زبان ءَ بند بکنیں۔ تو بس گونڈوانا یتیم ءُ چوری بکن۔ سجہیں مات ءُ گوار ءُ براتاں گوں دستبندی کہ وتی موبائل ءِ فلشاں روک کنے، لیٹاں روک کنے۔ تو ایشانا یتیم بکنے۔ من تئی وتی نمائندہ مارا منتخب کنگا انت، پہ ہمے خاطرا نہ کہ ما روڈ و نالی بدیں۔ ہما روڈ و ترقی مئے کجامی کارا کئے کہ مئے ماس و گہارانی عزت و ننگ و ناموس اودا محفوظ مبی۔ آ مزن مزن بلڈنگ، آ مزن مزن فیکٹری، اے پورٹ مئے کجامی کارا کئے کہ مئے ورنانی آ پورٹ دپا کسے لاش دور دئیگ بہ بیں۔ اے ترقی مئے کجامی کارا کئے کہ آ ترقی ءَ چہ فائدہ مارا چہ علاوہ دگہ کسے ءَ چہ فائدہ بہ زوری۔ ما ہچ ترقی ءِ خلاف، منی سرا ہمے الزام جنن کہ من ترقی ءِ خلاف ہوں۔ ما ہمے 1996 ءَ منی پت سردار عطا اللہ کہ گوشت کہ گوادر مئے واسطہ جوڑ نہ بئیگ ءَ، ادے قوم پرست پارٹی ہمے گوادر ءِ تہا تربت ءَ مئے خلاف پروپیگنڈا کرتا کہ واجہ اے مکران ترقی ءَ نہ لوٹا۔ ہمیشہ واجہ ترقی۔ ترقی ہمیشی کہ مرچی ترا ورگ آپ نے۔ ترقی ہمیشی کہ پورٹ ادائیں، مخلوق کے ست دیگر صوبہ چی ادائیں آئینہ نوکری رسی۔ ترقی ہمیشی کہ تئی ورنا گسا چی درا درکائگ نہ کن۔ ترقی ہمیشی کہ تئی ورنا اسکولا رو، واپسیا آئی مات و پت کسے یاسین شریف وانگا کہ زندہ سلامت بے۔ اے ترقی من نہ لوٹی۔ من ہما ترقی لوٹی کہ آودا مئے ننگ و ناموس باحفاظت بہ بی۔ من صدا سال، ہزارہ سال ادا گوازینتگاں، ہمے کوہانی تا، ہمے دمگانی تا۔ من ترقی نہ دیستاں، لیکن مئے عزت، مئے غیرت، مئے ننگ و ناموس محفوظ ات۔ بیگا ہیں۔ اے ترقی وجہ چی زانگ نہ بیگا ہے۔ وجہ مئے بلوچیت ثابت بیگا ہیں۔ آئی وجہ کسے مئے پس و پیرک کسے وتی ننگ و ناموس و وتی غیرت پا کسے زہم زرتگاں، لٹا زرتگاں و توپنگا زرتگاں۔ ما ہمائنی نواسگاں، ما ہما ترقی لوٹاں کہ اودا مئے کاؤکیں نسل محفوظ بہ بی، آئینی مستقبل محفوظ بہ بی۔ سردار عطا اللہ ءِ نشان، سردار عطا اللہ ءِ نشان۔ ادا مخلوق فون ذریعہ دھمکی دیگ بیگا کہ تو شما بلوچستان نیشنل پارٹی چی در بیائے، شما میر حمل سنگتی ءَ یلہ بدے۔ نام گل، یک گل جوڑ بوتا یا گلابو ہے، کئی نام ہم بگری ساری۔ گل نام بگری یا گلابو نام بگری۔ کامریڈ ہوتا ہے، کامریڈ ما زانی، کامریڈ کہیں۔ شما اے کامریڈ نہ زانی، کامریڈ ما پیتو پیرو کا زانی۔ اے کجا چیشی تعلق ہے؟ آیا ما گوش گزار کنگ لوٹی۔ مشرف ڈول جلات بلوچستان نیشنل پارٹی خراب ختم نہ کرت۔ ایوب خان ڈکٹیٹر، بھٹو ڈکٹیٹر، جمہوریت پسند ڈکٹیٹر کہ استے قوم پرستانہ ختم کرت نہ کو۔ تو یک ٹیلیفون ذریعہ کسے بلوچستان نیشنل پارٹی مردمان کسے مارا چی پروشے، تئی غلط فہمی ہے۔ سجہیں مات و گواراں، براتاں گوں دستبندی کہ موبائلانی پلش آن کنے۔ مروچی آ واجکارانا، چاہے کامریڈ گل بہ بی یا گلابو بہ بی یا ای پت پیروک بہ بیاں، اے مرچی کسے کسانے سونامی ہے۔ اے عمران خان والا سونامی نہیں، اے بلوچانی سونامی ہے۔ اے کستر سونامی ہے۔ 8 تاریخ انشاءاللہ ہما مستر سونامی کئے گل گلابو و آئی پت و پیروکا کسے ہمیں سمندر رو انشاءاللہ دور دنتے۔ اختر جان ترے کشارا۔ حاضر ہیں جان ہمارا۔ اختر جان ترے کشارا۔ حاضر ہیں جان ہمارا۔ اختر جان ترے بے شمار، بے شمار۔ ما ادا کایگا تو جیونی شتوں راہ ما یک خرگوش دیستو ادا۔ واجہ، لاتے گوستگیں الیکشن ہے، بلدیاتی الیکشن ہے، اے خرگوش مئے علاقہ بھی اتر۔ نہیں، نہیں۔ اے خرگوش، اے سرکاری خرگوش ہے۔ اے ادارانی خرگوش ہے۔ خیال بکنے، اے خرگوش چون مئے علاقہ بوتا، باز مردمان ڈلتا، وارتا۔ ہاں، ورنے انشاءاللہ۔ اے خرگوش کہ استے، خرگوش نے، اصل گرکی۔ او گرکی گردن جنگے واسطہ شمئے دستا مت تپلا دے گا۔ اختر جان تیرے جان نثار۔ اختر جان تیرے جان نثار۔ میر حمل نشانی دات تبر۔ گوادر، پسنی، جیونی یا ڈن مردم شما تبر اگر نہ زانے، پدا شما ہچ نہ زانے۔ ادا متر، اودا متر۔ اے تبر کہ استے گرگ و خرگوش نہ، بلکہ اے ہاتھی و بیلا بھی گوشی انشاءاللہ۔ سردار عطا اللہ نشان۔ سردار عطا اللہ نشان۔ قومی اسمبلی ءَ مئے مشترکہ امیدوار میر یعقوب بزنجو ایں کہ آئی نشان نلکہ ایں۔ آپ ایمان۔ و انچو کہ شما تبر ووٹ دے، منی ہمیں امید ہے کہ ہمیں ڈول کہ استے شما نلکہ ووٹ دے۔ اختر جان ترے کشارا۔ اختر جان ترے کشارا۔ مات و گواراں، کماشاں، ما صرف یک عرض شمئے گوما کنی۔ ہر وقت نماز شما نشتے، نماز رند مئے واسطہ اگر دعا کرتے، پہ اقتدار خاطرہ مئے واسطہ دعا مکن۔ مئے واسطہ دعا بکنے کہ خداوند تعالی مارا ہمت دا، مارا جرات دا کہ بلوچستان مہلوک حق ما بگراں۔ شما مارا پہ دعا بکنے کہ مارا اللہ ہمت بداں کہ گار بوتگیں مخلوق ما واپس آئی مات پتانا پدا سر بکناں۔ اختر جان قدم بلے۔ شما مارا پہ اقتدار پہ دعا مکنے، مارا پہ اگر دعا کنے، پہ عزت موت پہ مایا سا دعا بکنے کہ ہمیں مئے پس و پیرک عزت سرا اے دنیا چہ شتگاں، ما بھی ہمیں عزت و غیرت گوما کسے عزت۔ منت وار شمئے بات۔ بہادر شاہ ءِ زالبولاں دستبندی ءَ کہ آ کم و نظم و ضبط مظاہرہ بکناں تاکہ آیانی گاڑی، آیانی رکشہ ہمدا اویلیبل بباں، ما آیانا وتی ٹھکانے ءَ سر کت بکناں۔ مہربانی، ہما رکشہ والا یا ہما ٹرانسپورٹ کمیٹی کہ ہستے، آ وتی وتی کنٹیکٹ پہ عزت موت پہ مایا سا دعا بکنے کہ ہمیں مئے پس و پیرک عزت سرا اے دنیا چہ شتگاں، ما بھی ہمیں عزت و غیرت گوما کسے عزت۔